يتمتشوهكم فعلم أنه لا إله إلا الله سورة محمد ناو محمد صلى الله عليه وسلم سنام مبارك ایک سورہ شریف فالم پدانیو انہو بے شک سو پروردگار لا الہ کانچن معبود برحق ترجم تی کرزیو ٹھیک پٹ ترجم تی ہزیو ٹھیک پٹ ہچن گس جمعہ چن لڑائی خاطر جگڑ خاطر فساد خاطر اختلاف خاطر جمعہ دو گس ہچت نیرن کی یہ سوچ گھ آن بہچ کہ یہ گو ضمیر یعنی یہ پروردگار لا الہ اگر ترجم کروس کہین چھن معبود غلط لا الہ کہین چھن معبود حقیقی الا اللہ معبودان باطل چھ واریہ مگر پوز معبود چھ اکوئے سو گو ذات پاک حضرت اللہ اوئے فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم صبحن تم کلمات ہت لٹ دہراون شامن تت لٹ دہراون صبحن تجر پڑت پڑن ہت لٹ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ یل مغرب آسک پڑن یت آیت الکرسی آسک پڑن یت سبحان اللہ پڑک یت اللہ اکبر پڑک یت لا حول ولا قوت الا باللہ پڑک یت اعوذ بکلمات اللہ تامات من شر ما خلق پڑک یت باقی مسنون کلمات پڑک مگر پت دہرائی زی لا الہ الا اللہ کیا دے یل قریب المرگ واتک اللہ اکبر یل موت سد گچھی ملاقات یم اند اند اسنی تمن تشی ونام لکنو موتاکم لکنو موتاکم یم قریب المرگ اسنو پنن مول پنن ماج پنن ہم شیر امام اسنو قریب المرگ مقتدی اسنو قریب المرگ اشین نماز پتیود پڑن یچین فجر پتیود پڑن یل قریب المرگ واتک تم سات تی ونز امس پنس بس امس پنہ ماج امس پنس بزرگس دپس ابا دنیا ترا دنیا پیو ترا اولین دنیا پی ترا آخرین مگر ثیر دنیا اندر زبان ان ورد لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اس کلمات ہیت درو شش خبر بودن وول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلم کتاب الایمان حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ چراوی حدیث فرماون من مات وہو یعلم انہ لا الہ الا اللہ یس گزرو پروردگار قبر کرک پر نور لحد کرک پر نور سانن مالن ماجن سان وانن والن تو بودن والن سان سانن احباب و اقارب سان یم مومن گزرے تم دن دتار یم یت اور گزرن احسان است دتار قبر ہنز وسط کرو خطا جنت الفردوس کرو خطا حوض کوثر اشتریش کرک نصیب شفاعت کبرا کرک نصیب آمین یا رب العالمین فرماون من ماتا یس گزرو مرن چھنا کیا کل نفس ذائقت الموت یہ موت صورتن خاصن آمن مولوی انور ژج کرکھنیر دوپن یہ موت صورتن خاصن آمن یہ خالی کرن شہرن گامن واو تلن دہ بجے رس ساڑھ نو بجے رس باسن قیامت آئی پروردگار یت اور دی طوفان نش نجات بنلو نش نجات مزر موسم نش نجات پروردگار اس کر پنس رحمت اندر جائے پنس مغفرت اندر جائے آمین یا رب العالمین یوہی خالی کرن شہرن گامن
رات تامت السلام علیکم ورحمۃ اللہ آز مرگو دار کے ات قبر اندر دفن اسیل پکن اس کرن السلام علیکم اہل الدیار من المؤمنین والمسلمین انتم لنا سلفنا ونحن بالعصر چنا کرن دپن یوہائی کھلی کرن شہرنت گامن یہ موت پانے مولوی صاحب دپن مرن تھو مت حضرت ذل جلال خدائے لا یزالن بے مثال مگر اس گزرو یہے موت منگزو پنس ربس پنہ خاطر تو میان خاطر فرمان من مات اس گزرو وہ ہوا یعلم سوس زانن سوس تمس اس علم مرن وز تہ علم کرزو حاصل تمس اس معرفت مرن وز تہ من مات اس گزرو وہ ہوا یعلم سوس زانن مرن وز اس بیس پس نس مرن بو بیس پس تل کیا من مات اس گزرو وہ ہوا یعلم سوس زانن انہ بے شک یہ پروردگار لا الہ الا اللہ مرن وز تہ اعتقاد پروردگار ات پہ تھز زندہ پروردگار ات اعتقاد پہ دز موت امین یا رب العالمین انہ لا الہ الا اللہ مرن وز تہ علم مرن وز تہ رودس ہوش مرن وز تہ رودس چالاکی ذہین تو فتین دماغ کورس ربن عطا مرن وز تس ون کہین چھن معبود برحق کہین چھن مسجود برحق کہین چھن ماوات ملجا کہین چھن رزق رسا کہین چھن مشکل کشا کہین چھن حاجت روا سوائے حضرت اللہ یل ات اعتقادس پہ گزرو وہ ہوا یعلم انہ لا الہ الا اللہ دخل الجنہ درواز چھس مسراون پروردگار کھولکھنا عظیم جماعت خاطر کھولکھنا سانن والدین ہند خاطر کھولکھنا ونن وول سند خاطر بودن والن ہند خاطر یہ خوش خبری کرز اس تہ عطا یہ خوش خبری کرز سانن والدین عطا آمین دخل الجنہ توحید کے برکت چھس جنت سندر جائے دیون پروردگار مگر کر یل پوشس سینس اندر تہ وجودس اندر تہ دہل تہ روتل تہ مرنس تام سینس اندر چھ توحید دینس کریو مبارک سینس اندر چھ توحید دینس کریو مبارک ام کوئی چھ پور تاکید دینس کریو مبارک ام کوئی چھ پور تاکید دینس کریو مبارک مولوی صاحب چھ کاشر پٹ سمجھا دپن اے مومن ہنرور ہر سو نظر زبر کر اے مومن ہنرور ہر سو نظر زبر کر یل سہ کائنات سنک حاکم چھ پان داور دینس کریو مبارک حاکم چھ پان داور دینس کریو مبارک سہ کیا پھلائک ارشاد حق چوپاری محتاج تو شساری لکن گا خوشی ون یہ بوزن تو مت گھنک مگر ٹھوز نکی ارشاد حق چوپاری محتاج تو شساری پانے کران یاری دینس کریو مبارک پانے کران یاری دینس کریو مبارک اس یہ ون جنت چھ نیک کارن تمنی چھ ہور پرارن
أتھ اعتقادس دیس جنت پروردگار جنت چنیک کارن تمنی چہور پرارن انور ونن چھیارن دینس کریو مبارک انور ونن چھیارن دینس کریو مبارک